عليكم ورحمة الله وبركاته. هذا حساب بيه 2 X، بيه فرعون وبيه بدل هاي الثانية ال X الجديدة، طبعا هاي مطورة ومرة واحدة، بيها هاي وبيها هاي تبعت المصير المميز، هاي لسه موجودة طبعا كثير عندي مثلك. وعندي بدلتها امس كمان. هاي لبست كلهن وذات. هذين خوذاتي. عندي هنا، عندي كمان هون، عندي قناع ذهبي ألبسه. جناطي عندي 4 مثلك، عندي جنطة هاي، عندي الفرعون هم جنطة. عندي سيارات شي 5 جيب، عندي هاي سيدان، عندي 3 من ذني. طبعا لامبورجيني ما عندي خلاص. دراجات عندي 6، عندي 1 من هاي وعندي 4 دراجات ثلاثي بس ما نحملها. عربة عندي 10 باقي، عندي هاي تبعت سونيك. تمام. قارب عندي 3، عندي هذا وعندي 2 غير ذلك. تمام. أسلحة كلها عندي هسه شوية مطورات، عندي رخصات هنه. رخصات ما كثيرة عندي. طيران عندي ذنه، عندي هاي مظلات، عندي هاي مظلات كمان كثيرة، الطيارات عندي كثيرة، أنا بتطور عندي كثيرات، عندي 4 2 كل مسج، وعندي مولوتوف 3 كل مسج. تمام. هون عندي هاي مثلك، وعندي 4 ماتريال. نرجع للحساب. هون مستوى الحساب 82، انجازات 9050، 55. عندي لقبين التيمت رويال، وعندي 4 ألقاب، عفوا 2 كونكر التيمت رويال و4 كونكر عاديات. تمام. شوف الألقاب، هاي الألقاب: التيمت رويال، خبير السلاح المستعان المتفوق، عندي زعيم المكاسب تعرفونه، المدفع الزجاجي والكوماندو، المصير مميز، أسلوب خرافي، مدرب خاص، المقوى، الألقاب يعني الألقاب الصعبة، القازي 1 2 3 4، هذا الرابع. تمام. هذا محقق نقيب، محقق رقيب، رجال 6، التيمت رويال الثاني، هذا السلاح العزيز، جامع النخبة، هاي الألقاب كلها. تمام. هاي إطارات، هذا إطار التيمت رويال. تمام. في إطارات أخرى، هاي إطارات كونكر، وهذا كونكر. تمام. ثانية خرجنا بالقرض، شبكة شوية ضعيف عندي. لا حول ولا قوة إلا بالله. عندي شرطة هنا تبعت الاسم، عندي هاي تبعت التيمت رويال، هذا هنا. وين نروح 60؟ الشرف، الإنجازات اليوم تقريبا نسوي كل الإنجازات يعني تقريبا. هذا هو حساب بينا وشغل بسم الله. هسه طبعا أنا حساب شغلة واحدة ما بي، بس ام فور بس. والله يا جماعة كل ما تنزل ام فور افتحي ما تجي. هاي أسلحة، هذا ار بي نطور. عندي كروزة تبعتي هاي، تعرفون كروزة هاي شعر بس أقدر أطورها. هسه عندي 5 مترية تقريبا، عندي قنبلتها مع مولوتوف كامل، هسه أقدر أطور تأثير ضرر. بس أنا والله ناوي أطور اليوم بي تأثير ضرر، اليوم بي عندي بس مولوتوف طبعا. تمام. عندي مسكستين، عندي سنايبر هذا، عندي الام جي 3 كمان مع قنبلة مولوتوف كل مسج. تمام. عندي اليوزي هذا، وعندي البرود هاي كمان كل message، وعندي ال DB هذا بس طوره، هسه تقدر طوره كل message بس ما اريد. وعندي اليوم بيها كل message زائد، وعندي ال Kar، عندي ال MK مطور زائد بس شكل اخر، عندنا بتطويرها وشعار. عندي M7 بس ما طورته. تمام، عندي هاي مطورة خلنا بس، وعندي M24 هاي الكل يعرفه، scope 8 له و scope 3 له. تمام، okay. وعندي هاي، وعندي الميني زائد كمان scope 8 له. وين هاي scope 8؟ عندي اليوم بيها، وعندي shotgun مطور حدا، وعندي M7 مطورة كل message، وعندي ال SCAR. هاي كل اسلحتي 36 سلاح. تمام. هذا حسابي ساتورو، ال ID 515 7444. هي شوف حساب مستوى مجموع 62، حساب 82، مع لقبين ultimate royal وأربعة conqueror، عفوا conqueror ultimate royal، يعني حساب متعوب عليه. بس والله ما شحنت. الله صار مستواي اثنين، عفوا 77، صارت ابلش اشحن، مو ذاك الشحن يعني. تمام، يلا والسلام عليكم.